باستر إرمي حوي داني حوي كنت من تاي كم زحقوس كريكا نقرأ كافتو كاب دنفر نزي كتقدح لمينا كحتيتك سلازم مسأها كاب متى ندعي ثانك بتعمي ثانك كمسكنا كادلي بروح حويخا بتعمي فتوكا من مخانكا أبي تقلقل نتوم تعذبتنا أنت تنقرم كم يدسم بلين آمين داني حوي thank you أديس أبانا نفلت أنا قدمي زفلتك كابتا fellowship أم بس عمداني تفيد زلا مو thank you قبل كون دللي نزي opportunity مالتيو دنفر زلاهو أبتا دنفر زلا ناي إثيوبيان وانجيليت بتكستين أبو يزقلقل ب associate pastor خويني يزقلقل زلاهو full time أقلقل خبطهم كندي كيكا full time أب كندا درجة أب seminary 4 عامات أبو نيري لحد ما بزي مزي مالتيو year 2000 أب دنفر مزي جزء يكون له مالتيو انتاي يوم قواسا محبر كتكون ما وي باستر كتكون دقبركا انت من هيجم هو انت gradual زهونس تميت قبله ولا calling قبله مو كم زي push اندا تقبرت تخيد نيرا اب اوتاوا اب كندا نيري هذا ما قلتي كم زي ناي ميشن سانديز بحالالو كواير كيدنا موسيقى قلت صوت نيري مسس كواير ناي فرنجتا تشرچو دهر سيرفيس كمجي كوكيز قال جيرو بكا فيلوشيب نيرو عبتا قد فوتوغراف نيرا كمجي نايت ممبر اب تشرش زلو من اسيات هاب سيميناري زخدو مالتي تا كوكيسين دابل اخوس تا فوتو ندراحو نجوبل دحر كما كم دهونا يفلتني كمجي كم بغيت بلو وا فق إليه بكا emotional خويني مالتيو مو أنت باستر بول كاسيدي بهالمسيو أنت قاليلوني calling زلوني مثلاً أنا وين شو رأينا بركون calling زلوني مثلاً أبتا church بتعامي active يقلقل سيميناري قال كي تدليدي حيلوني أول يوم إذا سنبتيا سوني دبدابي قال حيزة كل 3 ساعات بيرا بورونتيريو تبهل بسيميناري أتي 4 عامات دحر بكا أبتاس إلى انتاينيرو انت من سيات يوم انت picture أبتحتي انتايبل so and so mission يتصنع so and so pastoral يتصنع so and so youth ministry تبل بسحات يوم انت picture نسو مسرعه بكا كم قولها قبلك عليه بكا بخي جن سانتاو كم زيناي ساتاغو مراديو زنا امبر لو نيرو ابوشت نيرو نغويتان مغلقال دحارجن seminary changed my life بكا refine غيروني مو دحار غويتا بكا اب دنفر خمس تخافيتو بزح نغير تخافيتو كاب كندا اب يو اس مزي مالتيو ان دنفر يقلقل الله حقو سيغا مالتي بتعامي تعاسدو نو بتعامي دس بلاني انت وزبحل داقم توليدس كم زينا فيزيكالي مالتيو انت كبت تدلي تيل كاني حجون شيبرد باستر يزعون تشالنج اللو بزح تشالنج اللو painful you انت اورجانيك زبالت المينستري كمزي تشيكر كزح غبري لك توصل تعاتول النجر يخونن it's a human dynamics you it's a divine dynamics دما بس املاحن من السبن يعتقد كل شيء كي كم ديت بقى كل شيء ستراجل كل شيء دما فيكتوريون اللو جوي اللو حقوس هلو دس يوزبلني مستوم زبخيو كبركي مستوم زحقوسو كحقوس كل كل دو هلو تا سيمبل تمثل فيكتوريز بكا قدامي انجوي خبره مالتيو مستوم كونغريجيشن مو I am glad سيزي عوت هلو حقوس هلو أو حدا خبتي قلك خبتي دي تقاسك توسخلو دليل لهم انت يدحقوسك
جوع خلد خلو حاجوس أيوة كان أنت يو حاجوس كا يعني presence يزبلو أوكي أبو مخان مس قواسا إجزابير مستوم أباقي مخان تا presence حدا جزي حزن يخون جن تبلو نجاري بالكان كوفي خاتبل كوف تبل مساعدهم تكون توصل تحتو سب بلاسينجا جن كاب كله جن تا عكال كت برتع قال أملاح صلوت منفس قدوس سرحنا إجزابير كتريو خلقاس زتتعممس كان كبل كله سو برختيو مو أنا presence يزبلا أبزا أبتموان أبتبوتها خالي خاص نتمجواسي متكام قال إيش شو حطه أنت يوتي نباستر حجنا خاطر يقعد مكان كي كون أنت يوتي كخبدو زخل كوكيو زخل painful الكلام أنت يوك أنزا خلوز حرب وسام أنا أنزا كل شيء الله كنبروني جبأو يزبل نمنتاي تسقى نقبل له humility نقبل له تحتنا مسقويتا نخون حدا جزيجن زي جبا كانزا زي جبا موجي هلو عن necessary زخونه بت churchنا relationship كهون يخليو rejection كهون يخليو زي جبا نجري تا عن necessary burden تشكما مالتيو جن تاناي pastoral ministries بين اللوا تحجوس اللوا تبلكوها بين اللوا أنا زنني تا كان مبسع زي جبا جن كل شيء تمسح نمسح كاتاليست نقول نقف عملتيو نت باستر نت عقلقالي بين نقول سا تحزنني انتهى مالتيا تمن قدي ترزم دي هذا حلوة تنوع تعقل جاي بزوح نجر مقبر كجبوس عمن قدي ترف الساعة دمو بزوح نريوينا امبر انتهوا زبها انتهوا زبلو زي ناي pastoral leadership pastors they write their resignation on Monday مونت رولر كوستر سنبت تسبخ سبدس يبلو كلام لخ يوصح دم حدا دم يمسامو حدا نجار يبلك هو زانات يبوتي قناتن خيد يقلت بل جن أملاك تسجل له يملسك مو challenging you جن تريوارد دم blessing you أرمي هو أب بيتك كريستيان كا خير خلقه كمان ريكا حكوس كوين كا كتاجل جليري أنتي سبكتك كم نقال جل باسترات كجات ما بسمع خايو وإذا جات تم من كنت نقول زلوا نجار أنت هم بالك حد ده اللي لو دأتي مسخة كنا نأخذ جيفك زيادة تفري نأخذ قوتك هذا نجار أنت يجبر الحدث بحد مؤمن أنا زبلو توم باستراتنا كمين نقبلهم أنت يوم مجبتي اليوم أمو نباستر عابي زبلاس عندي نجار باستري نعاون نبيت سبعين نقولتين عبويو إلكا مقبل فوسيا دم علام تقول زبالكوا سوبرفيشال تهون قربتي تهون جن تورورا مو بقى تعتو أبتا لب أبتا باستر لب أنا توم باستراتات توم قربتومس بتعامي سسيو ممكن عبزهم ديلز قبرو مالتيو ممكن تنقالو يقبو نبلو نجر تقالات نن فيربالون قالو انكريمنتال دمالو بقى من انت باسترن عين تاي زي قاتمو بقى سلام الوي خيد انت باستر تاي غير انت خوينو يبل مو اسامبشن عبزو موتا يوسدو مالتيو مو نتوم منان أنا إنكريز قبرومس أبويو مجابايو بكر السو تبرتيو تانكيروس نعايوز دقمني زبل تعتتيو يدليو أبتا بتكستيم مالتيو نا باستر نملس أنت باستر تخون بناتك حسب انتاي كهلو يقبع
እታ እንግዲህ ቀንዲ ታቀደመይቲ ኮሊንግ ንብላይና ጥሪ ፀውዒት ክለው እሳ ድማ ናይ ኣምላኽያ ክትሪኣ ከለኻ ትፈልጣ እምበር እቲ ፓስተሩን እቲ ሕዝቡን እውን እምበር ከምዚ ኣዋጅ ትገብረላን ኣይኮነትን ግን ትፍለጥ እያ እታ ኮሊንግ ተድልያ እታ ኮሊንግ ታይ ክረምቲ ይኹን ሳመር ይኹን ዊንተር ይኹን ሰስቴን ትገብረካ አላ ሳይተቀየረ ኣይተቀየረን እያ እወ ግን ፍልጥያ ፎርሱን ኣይትገብራን ኢኻ እታ ካልአይቲ ድማ ኮምፒተንሲ ንብላ ብቕዓት ንብላ ኢና እቲ ሸፐርድ ሊደርሺፕ እዩ ከም ሸፐር ከምዚ ጓሳ ንህዝቡ ተውፅእ ተእቱ ዊዝደም የድልያዩ ጥበብ የድልያዩ እሞ እታ ኮምፒተንሲ የድልያ ኮሚኒኬሽን የድልያዩ እሞ እታ ብቕዓት ተድልያ بتمرتي تمتص بإكسبيرينس تمتص جن تدلينا تا سالسايتي دم مزبلا تا لبي تا كمباشن نبلاينا حدا جزء حكي خنا جركا ريحاني هدس يلوني خيد حدا جزء دم وا تا إنرجي كابيز متصقبل جن أملاك علو كعلى أملاك يمتص سألوتي متص جويتا بعلو تس قليب لك مو تانا كومباشن تبل تانا كابت كل تعالى توليدا you come to the passion, to the pain. هجي ات calling قالو ات دما competency يدليو تبقات كمينا نمصو تمرت يدليو كابتات سيركل ناس وصينا ካልኦት እንታዮም ዝገብሩ ኣብታ ዲኖሚኔሽን አምብሬላ ተሎና እታ ዲኖሚኔሽን እንታይ ትገብር ካልኦት ፓስተራታት እንታዮም ዝገብሩ እሞ አኔ በተለይ ኤርትራውያን ኢትዮጵያውያን ኢንከሬጅ ዝገብሩምስ ካብታ ሰርክል ቁሩ ምውጻይ ይግባና ኤግዛምፕል አሉናትና ቸርች ሊደርሺፕ ከምዚ ካታሊስት ሊደርሺፕ ዝባሃላሎ ኣብ አትላንታ ይዘሎ ከምዚ ኤክስፖኔንሻል ዝባሃላሎ ዞም ፓስተራታትዮም ኮፊሎም كمينا نقصل كمينا قولتنا بولبيت تا منستري كمينا نبقى يبلو مالتيو ازيا كنوص يغبانا حقي اني بتعامي زفتونا تا نحابشا فيلوشيب غنا وصيناس انتايوم زغبرو زلو كمهار هو دما انتايو ريسك توسديها غنا انتايو ريتيرن از بليسينج blessing Allah. Amen type risk na. It's a risk and it's a new thing. I fatan kayon. Hada nagar dema ta congregation aha trio. Satom dema zgabru wo nagar trio. Wa za fita ytgabren ya galatbel kame gere zemጻatbel amo ta lowti qas ndabelet tmeጽያ ግን እቲ ፓስተር ስቴፕ አውት ከገብራለው ማለት እዩ እቲ ሪስክ ዝበልኩዋ እሳ ኩላና አኔውን ታዝለመድኩዋ ታማይ ከይተናወጸት ክቅጽል ይዘደሊ ግን ሓደ ማልቲ ታኮፍ ዝበለት ማይ ምሽታት ትጀምር ደስ አይትበለኛ ሪስክ ዝበልኩ ሲዩ ማለት እዩ ስለዚህ ለውጥ እንፈርሕና ሁሉ ሰብ ለውጥ ይፈርሕ ስለዚህ ከይፈርሕና ገሊ ለውጥ ክንገብርና ሕጂ ኣብ ቤተ ክርስቲያንኩም ብዙሕ ለውጥ ይገበርኩሞ ከም ደሎ ከንዕል ከልና ኩሉ ሰዓታት ነግረኒ ከምዚ ነይሩ እዚ ገዲፍናዮ ሕጂ ከምዚ ንገብር ኣለና ኣብታት ክንዛረቢና قال قواسا محبر كم انت زقبر تبلو نجر انتي محلوك ارمي حوي نعخذ طقمك به نعي زتعملني نجرتي كابت محبر اجين توم اقلقلتي مقبل تقبل الناس مسعتهم منا هو كنسرح هنا كندقفو منا دما انت زبال تراست انت متأممان بك تحبهم مالتيو هو انتالو تشالنج مسحبنا يوم كبلاشو يوم كمزي كم مسمر خوص يوم قال زبال نجر خون حليو جنا اني زرعه انتايو تا محاب تا متأممان تا ريسكي بزو بلاسينجا تمتس امبر ات نفرحو نجرس كياس كوينوس زبلاشو لو بوتالو بزو كم ايغونن كم جزحار ايوم تبعلت بيتي صارون قتل حجوها انت يزدلي قالت لاتني يفرسوا دي تجز يفرسوني ترجعني هو تصبقوا نتوم باسترتات كابتي غوبايم اني زبل زلخو انتي ندغفهم مسعاتهم نخون
accountability አለው ግን እንደግፎም አጀኹም ንብሎም ማለት እዩ ስለዚህ ክልቲኡ ክልቲኡ ተንኪፍ ካለ 5 እቲ ምን ነቲ ፓስተሩ ከአምኑ እቲ ፓስተር ድማ ወላቶ መራሕቲ ድማ ነቶም አጋሎት እቲ ፓስተር ድማ ነቶም ካሎት አገልገልቱ ነቲ ህዝብንሲ አሚኑን ከቦም ወአንተ ሁሉ ሳዕኮ ሐስብ እግዚአብሔር አሚኑ ካብሃበንስ መን ያነ ንኻል ማን ከብደኒ ክብል ክኽላለኒ ምክንያቱ እግዚአብሔር ብሙሉ አሚኑ ይቡን ለማያጀ ስለዚህ አማ አኸል ክልቴና ምትማን አሎ ንፓስተሩን ክትአምኑ ከለኻዩ ዝያዳ ድድምዕ እንታይ እሱ ክትአምኑ ከለኻ እሱን ክቐጽለ ክኸይደ ከመይ ዘምሓሾ ይብል እታ ቢውልድ ዝገብራ ስትረስት ሓደ መዓልቲውን ሓደ ነገር ተጠፊኡ ኤግዛምፕል ካሕበካ ኣብ ቸርችና ብዙሕ ግዜ ኮይኑ ኣሎ ሓደ ፔፐር ፈሪምና ናይ ኣካውንት ናይ ገንዘብ ኢምፕሊኬሽን ነይርዋ እሞ ስተት ነይራ ግን እቲ ኮንግሪጌሽን በቃ ከይድና ኦኬ ስተት ተፈጢሩ ኣሎ ብዛዕባ ፕሮፐርቲ እዩ ከምዚ ገይርና ኢና ኢልና ግን እቲ ክሬዲት እዩ ዝበሃል ናብቲ ኮንግሪጌሽን ዘሎና ክሬዲት ኦኬ ኔክስት ታይም ሌትስ ፊክስ ኢት ኢሎም ሓሊፎም እምበር ዋዛ ከመይ ዝበልዮም እዚኣቶም ከምዚ ገይሮምና ዝበሃል ነገር ኣይነበረን ማለት እዩ ንምንታዩ እቲ ትረስት ኦልሬዲ ቢውልድ ተገይሩሎ ማለት እዩ እቲ ኣካውንት ዲፕሊትድ ኣይኮነን ናይቲ ትረስት ኣካውንት ማለት እዩ ሓደ ግዜ ግን እቲ ፓስተር ዋላ ቁሩብ ነገር ተገይሩ ከምዚ ቢግ ዲሉን ኣይኮነን ግን እታ ኣብ ቋፍ ስለ ዘላ በቃ እታ ቁሩብ ነገር ተኸይድ ዓባይ ተኸውን ማለት እዩ እሞ ኣነይ ጸሎተይ እታ ምትእምማን ቢውልድ ገይራ ሓደ ነገር እውን ተኾይኑ ንቕጽል ትብል መንፈስ የድልዩ እዚኣ ግን ከም ዝበልካዮ ብኽልቲኡ ሳይዱ እሞ ሓደ ግዜ ኩላ እታ ቦምባ ፈንዲእና ከም ፓስተራታት ሃገር ጠፊኡስ ክንገብር ኣይንኽእልን ኢና ከመይ ማለት ካይ ሃገር ማለተይ በቃ ኩልሻ እንታይ ሎሚ እንታይ ዝገብር እንታይ ሓሲቡ እንታይ ኸውን ድዩ እንዳተባሃለስ ክንከይድ የብልናን ከም ሊደርስ ማለት እዩ ሓደ ግዜ ኣገልገልቲ አንፕሬዲክትብል ይኾኑ በቃ ሎሚ ድማ ወፂኡ እንታይ ዝብለና ሎሚ ድማ እንታይ ዝገብር እንዳበልካስ ከምዚ እንታይ ቲፕቶ ተገብር ማለት እሱን አሸጋሪ እዩ ግን ኮንሲስተንሲ ነይሩ ከም ዘሎ ቢውልድ ጌርካስ እታ ሓደ ነገር ክጠፍእ ከሎ አጀኹም ንምለስ እንዳበልካስ እታ አገልጋሊ ድማ ትረስት እንዳገበረ እንዳቀጽል ትራንስፓረንት እንዳሆነ መሓዱ ጽቡቕ ይመስለኒ ማለት እዩ ብዙሕ ዓመታት ኣብ አገልግሎት ፀኒሕካ ኣለኻ ፓስተር ኮይንካ እስቲ ናይ ፓስተርን ሽማግለን ርክብኩም ኣብ ቤተ ክርስቲያንኩም ከመይ እንታይ ኣሎ እንታይ ማሕሽኩም እንታይ ጽቡቕ ኣሎ ክጠቕመና ዝኽእል እንታይ ኣሎ ኣብ ቤተ ክርስቲያንና ሽማግሌታት ኣለው ፓስተራታት ኣለው ፓስተራታት ኤቭሪ ዊክ ስታፍ ሚቲንግ ንገብር ዘሎስ ዝመጽእ ዝኸይድ ነገር ሪቪው ንገብር ዝሓለፈ ሳምንት ፕላን ንገብር ዝመጽእ ዘሎ ሳምንት ማዓት ምን ይሁን ስለስከልቲኹም ኣነ ኣለኹ ፓስተር እንደሸው ኣሎ ዩዝ ፓስተር ናይ ወጣት ናይ መንእሰያት ኣሎ ናይ ቆልዑት ኣሎ እሺ ናይ ቆልዑት ድማ ናይ ጁኒየር ሃይ ንብሎ እዚ ሚድል ስኩል ኣሎ ንኦ ኣሎ ናይ ሚዲያ ድማ ኣሎ ምሳና ፉል ታይም ይሰርሕ ሚዲያ ዝገብር ኣሎ ሓደ ድማ ኦፊስ ኮኦርዲኔተር ድማ ኣላ ምሳና ትሰርሕ ማለት እዩ ፉል ታይም እዚኦም ዝኸፈሉ ምሳና እዮም ዘለዉ ፕላን ንገብር ተዛሓለፈ ሳምንት ንግምግሞ እንታይ ኮይኑ እንታይ ንኸይድ ንብል ናይ ሰንበት ኣኺባኹም እታ ናይ ሰንበት ናይ ዌንስዴይ ናይ ሚድዊክ ሮብ ኣሎ እቲ ድማ ናይ ፕሬየር ኢቨንት ኩሉ ንሪኦ እቲ ዝመጽእ ዘሎ ድማ ንሪኦ ዳር ናይ ጎይታ ራት ተሎ ወርሺፕ ስፔሻል ሰርቪስ ኩሉ ድማ ፕላን ንገብር ሓደ ፕላን ንወርሒ ንክልተ ወርሒ ዝመጽእ ዘሎ ንዘራረበሉ ብዙሕ ዲቴይል ከመይና ንብሎ ቆልዑት ከመይና ንገብር ከዚ ሁሉ ንዘራረብ ሽማግሌታት ብክልተ ሰሙን ኢና ንራኸብ እሱ ድማ አድሚኒስትሬሽን አጀንዳ ኣሎ ንሱ ድማ ነብል ማለት እዩ ስለዚ ክልተ ሚቲንግ እዩ ዘሎ ዓባይ ሚቲንግ ሓደ ናይ ፓስቶራል ሓደ ድማ ናይ ሽማግሌታት ማለት እዩ እቲ ናይ
a typical elders meeting building is a typical elders meeting finance is a elders meeting the eldership نبللو مالتيو اتوم elders vote هاي نقبرنينا appointنا نقبر قدم vote نقبر نيرنا دحرقن amend قرنا يو لويتنا يوم انتاي خوينو عبت congregation علو vocal visible نبلوم علو vote تخوينو يمرسو يوم هو بتصالوتنا نقبرو هو نقوي تحاتيتنا هنا جن human element دما علو امو دحار انتين لا زي درجة 10 عام حلفو ولو ناي فاينانس سبع لو عبت شو ما قال لي السو 3 عامتيو وديو هيد كله سبيد لي نايو تزرع امو تا مصحف قدوس كواليفايز يقبر تا دما كومبتنسيز نبلو هو بقو زخون بفاينانس نمصو يمصح دحار ابوينتنا نقبرو اب كونغريجيشن وسيد ناس يتصليلو شماغل يخون انتايو حجي تا متأمان زبلنا يا ابزيات مزه مالتايو تي كونغريجيشنون امين إلو يقصل مالتيو كنديفم تمرطو دلهم حجي كابت شعتينا مستوم باستراتاتن شماغليتاتن شعته بحساب at one point only 2 or 3 elders يوم زخدو مالتايو اوكي التسايكل 3 عامات يوم ابوينت نقبرهم حجي نسرح يخم ابوينت تقبروا مالتي نسرح فاينانشال دغرات خوينو سرح نستسرحي سرح قال انتين فاميلي جروب قالونا ناي فاميلي جروب ت كله زمرح دما حدا إلدر قالو ت قايد قالو كالنا مص بايبل ستدي كال جروب بيج جروب سمول جروب نبلو كال يمص ناي ميديا تسرح ودلو ግን ድማ ከም ኤልደርስ ድማ ኦቨርሲዝ ይገብራሉ እሱ ኃይድ ከሎ ካሊ መጽ እሞ እንታዩ እዚ እቲ ስራሕ ይቅጽል ማለት እዩ ይቅጽል ይኸይድ ካብቲ ኤልደራት ስራሕ እቲ ስራሕ ይፈልጥዎ እዮም መን ከም ድመጽ ድማ ይፈልጡ እዮም ቀሊሉ በጣም ማለት እዩ እዚ ናትና ተሞክሮ ናትና እዩ አሰራራ ግን ያኔ ግን ይጠቅመ ኢለ ዝሐስብ ትረስት ግን ይደልዩ ናይ ባዓላቶም ሰቡት አምጽዮም ገለ ዝብል አቲቲዩድ ተሎስ ብዙ ነገር ክበላሸው እዩ ኖ እቲ ስራሕ እንዳራአዩና እቲ ኮንግሪጌሽን ጽቡቅም ዘብሉ ዘለው እንዳቀጸልዮም ክንድግፎም ኢና ታይሎም ድማ ይቀጸል እዚ ሕጂ ዳርጋ 10 ዓመት ከምዚና ነበር ዘለና እትሰብ ክሳዕ ሕጂ ግን ሕራይሉ ብጣዕሚ በደስታ ሓደ ነገር ከነግረካ ቮት ንበል ሰሎሞን ንብሎ ሽም ሰሎሞን ኤግዛምፕል ሰሎሞን ጦዩ ሰቢፈቶዩ ግና ቮት ክንገብር ከለና አበበን ለማን አትዮም ሰሎሞን ተሪፉ ማለት እዩ አትድምዳ ተመጽዘላ ሳይክሉን ንሰሎሞን ተብሎ ሄጂውን ይተርፍ ተረዲኻኒዶ አይምረጽኒው ማለት እዩ በታቮት ዳር you can see the discouragement zalla ማለት ንጎዶይና እታ vote ብዙ ቢብሊካሉን አይሆነትን ንሐድሽ ኪዳን አፖይንትና ትገብር ሐድሽ ኪዳን ቤተክርስቲያን አፖይንት ያትገብር ግን እታ መደብ እታ ስራሕ እታ መሰረት ክትሰራሕ ይግባዩ ከምዚ አምጽ ያብቻ ኮፍተ ብላ ነገር ከሆነስ ቢውልድ ትገብራ ነገር حجينا حدي 3 مصيوم بقى صبوقالو እንዳኸዱዮም እንዳኸድናይና እሳቶም ደስይሉዎም እቲ ኮንግሪጌሽን ደስይሉዎም እና ኮንግሪጌሽን ንነግሮም ኢና ሕጂ ዝመጹለው ክንጽልየሎም ኢና ጸልዩ ተዘጋጁ ንብሎም መጽዮም ይጽልየሎም ከምዚያ ናይ በታና ላምሽ ከምዚ እወ ተቀባቢሎም ተሰራሕ ይቅጽል ማለት እዩ እቶም ፓስተራታት ግን አለው ክልተ አነይን ፓስተር እንደሻውን አብታ ሽማግሌ ቦርድ ማለና አብታ ድማ ኤልደርስ ቦርድ ማለና ማለት እዩ ፐርማነንቲና አቡ ንቅጽል ማለት እዩ እዛ ቤተክርስቲያን ዚያሲ ክንድዝ አክሉ ሰባት ቁጽራት ክልዋ ይخفሉ ክልዋ አከፋፍሎም ትክክል
ويس مش الله حقوسات يوم تمسر كم يقرك أتاوي خميت كبر كريستيان حقوسات يوم جن حدا نقدر دم قالوا يس كلت أنا كفافل قالوا حدا بتعامي outrageous كبلودو كابتن بيتكستان أي ما تأتنينيو تباستر نبينو زلو نبينو زخفلو زبينو زقصل مالتيو تحدا اكستريم دما يقلقل يقوي جنا توم شماغليتات توم بيتكستان اقلقلتي شوك انو ممزحزو امو انتاو زبال بريفيليجيها ابزي مقانكا كمو عينتالو سو اكستريم عادلين جن انتايو حجي ابتشاتشنا فول تايم زخفلو مالو دما كمزي ناي اقلقلتي دمالو ناي موسيقى نخفلهم نايت ميديا نكفل زقلقلو نايت من اسات زقلقل حال باستر اللو اسيست زقبرو دما ودلو نو دما نخفلو زي انتايو نمبر 1 ريكوغنايز حتقبرو زلا حتى منستري ريكوغنايز حتقبرو هو اقلقلوتيو بناتايو جنا انت اوكي قصلو حتبلوم accountability وين علوه هو تحطو منها بقى انت حاجي موسيقى زوت لنا ودي هو نخفلو هنا فول تايم هونن جن سوني مص يسرح نيون جويبل يقلقل كبلاشو حلو تاهوينو نبل تردي غني دو هو من هاي تابيت كريستيان انجدي فاينانشال كل نجا بباجتنا نسرح حدا جزي تباجت يوتس حدا جزي توسخلو يقصل جن تا permanent مالتي every year review تقبر باجت على مالتي نتنقاقينا كمزي قالبل كوين ناس جنزب على كمزي نقبر عين بلنينا دما نو كم أطب إلنام دما تجنزب كوف عين بللونينا منستري يقصل يسرح مالتي ما أتا مجمرت عامت تا باجت بكا اونر نقبره كل شيء بزابا باجت نن ديسكشن قالو غالبلز هونه ነገር ብዙ ያለውን እታ ባጀት ግን ኦነር ተገበረ ማለት ነው ከመይገርኩም ተሕጽው ወለዚ እንታ አጀንዳ መጀመርታ ይልዓ ነው አፕ አሎ ነገር ቴሌፎን ባንድ ያተብል how do you spell it BAND okay دهونه ሰብ ገብራ خሊ دهونه ሰብ አጀንዳ ይhayድ okay دحر ديسكس نقبره انتايو برايورتي انتايو زقدم نبل مو كوفك نبل كلنا اجندا له نزراربلو ነገር አለው እት ሰዳ መንዩ ዳንኤል ምሳና ዘለው አይቲ ሰራዩ እሱ ሰዳ ፓስተር ንዑህቦ ኩላና ኮንትሪቢዩት ንገበር አጀንዳ ዘለውና دحر دما برايورታይዝ ትገበር ብዙ ጊዜ አ ሚቲንግ ታ تودعس قدمي مغباريا تاج تولو تبلا تعبيد ما غزي توسدلو مالتيو امو ابت كنسبسب اتم شماغليتات منيوز سبخ منيوز هيت زبل اجندا يلو ات ناي باستراتاتيو ناتنا ريسبونسابيلتيو كندي تخون شماغليتات شو عتينا اما اخل ولا كلتا باستراتون حساب صبو ركب كهلو يخلي كم زعينت انت خون انت هيقبر خل حدا سب كتحسب زقبعك نجر ات منستري كاب اخال نلعاليو زلو ات اقلقلوت it's not about me it's not about pastor in the show انا دما كابتا ناي associate pastor انتاو زبحال كقلقلوس انتاو تفيجن كابينا نخيد كمينا نخيد زبل ات attitude يدليو بتعامي انبر كلتا عندي زبال كلتا كوينكا حيتقصلني خا ان باستر ندشو بتعامي قليل سبيون هو اني ترخمكو كل حنا قليل مسو مسرح جن تدليا حدا مصحف له leading from the second chair تبعال حدا غزي يكبدوم بقى دما قالو سحاكو كتوصل تخيلها كتبل تخيلها تتصقحكو نفتوينا قال زبلوما قالو تا فليم زبلو تيميتيشن قالو جن الساعة تا سكند بيرسون قالو زقفو قتل
ساكو نفتوك تردي خاني دو كابتا سينير اي تكون هو يا وصع قال زو يعني قال لي يتمثلني نسا هكا يزبلك ግን ቲሚና በሐንሳይነ ንሰርሕ እቲ ኣገልግሎት ካባይ በላዩ ናይ ኣምላኽ ስራዮ እሞ ሕጂ ምስዋኔ 19 ዓመት በሐንሳ ማለት እዩ ግን እቲ ስራሕ ይኸይዱ ይኸጽል እዩ እዚ ኣቲቲዩድ ግን የድልዩ ማለት እዩ በራብ ካል ንዓብ ፉል ታይም ፓስተር ክኮንና ገለመን ምባል አይከፍል ኖ ኢቭን ኣብታ ውሽጢ ደገም ከሆነስ ኣብታ ወፃ ገለ ዘበል ገፎ እወ ኤርሚ ሓወይ ስለቲ ሁሉ ተመክሮ ተካፍለና ዘለኻ ደስ ይብለኒ ናይ ፓስተራት ዕዮ ኣብ ቤተ ክርስቲያንኩም እቲ ናይ ሰንበት መደብ ኣሳይን ምግባር እወ ብዛዕባ እቲ ናይ ረቡዕከ ከመይ ኣብቲ ረቡዕ ኣሎ ዘገልግሉ መንእሰያቱም ኣሎ ኣገልገልቲ ኣሎ እቲ ናይ ሰንበት ኣገልግሎት ፓስተር እንደሻው እሱ ዘገልግል ብዙሕ እሱ ተይሉ ኣነ የገልግል እንታይና ንገብር እዚ ኤክስፖዚተሪ ፕሪቺንግ ንብላ ማለት እዩ ኩሉ ሻ መጽሐፍ ንጅምር ንግብረ ሐዋርያት 2 ዓመት ወሲዱ ማለት እዩ ካብኡ ድማ ሉቃስ ወንጌል ሉቃስ ቀጽልና 2 ዓመት ወንጌል ዮሐንስ ከምኡ እንዳበልና ቻፕተርን ቨርስን እንዳበልና ንቀጽል እታ ኣብ ሰንበት ትስበኽ ኣብ ገዛ ድማ ባይብል ስተዲ ትግበር ማለት እዩ ከምኡ ኢና ነብሎ ዘ ኤክስፖዚተሪ ፕሪቺንግ ንብላ እሳ ትግበር እሳ ትቀጽል እቲ ብለሲንግ ግን ክነግረካ ይኽእልኒ እንተ መጀመርታ ከምዚያ ክትሰብክ ከለኻ ዘይ ኣይተሓልፎን ይኸ ቃል ኣምላኽ ግደፍ ዝብለካ ነገር ግደፍ ኢልካ ትኸይድ ግበር ዝብለካስ ግበር ኢልካ ትኸይድ እሞ እቲ ናይ መንፈስ ቅዱስ ስራሕ ደሞ ብዙሕ ግዜ ኣነ ዝረኣኽዎ it's very applicable it's very timing ኣብታ ግዚኣ ተድልየና እሞ ሕጂ ብጣዕሚ እቲ ኮንግሪጌሽንን ኣሜን ኢሉ ሓራይሉ ከምዚና ንኸይድ ዘለና ኢቨንትታት ኣሎ ክሪስማስ ኣሎ ኒው ይር ኣሎ ኢስተር ካውን ከሎ ድማ የስ ቫሪቲ ኣሎ ግን እታ ኣውራ እታ ንገብራስ ግን ከምዚና ንቐጽል ዘለና ማለት እዩ እቲ ናይ ቅድም 9 ዓመት እወ ተፈላለየ ስብከት እወ ሕጂ ግን ናብዚ መጽኡ እንታይ ኣምጥኩና እዚ እንታይ ስፖራዲክ ካውን ከሎ ከምዚ ካብዚያም ቡጭቅ እንዳበልካ ከተምጽ ከለኻ እንታይ ኮንሲስተንሲ ኣይትረክብን የብሉን በሐንሳ የብሉን ግን ሕጂ ግን እታ ቤተ ክርስቲያን ክትከይድ ከላ በሐንሳ ክትከይድ ከላስ ትርኢ ቶት በረኻት ትርኢኻ ብዙሓት ቤተ ክርስቲያናት ናይ ፈረንጅታት ማለት እዩ ከምዚኦም ዝኸዱ ከምዚ ኤክስፖዚተሪ ፕሪቺንግ እዮም ዝኸዱ ኣነን ሰኻን ብዙሓት ሓበሻታት ዝለመድናዮ ግን ኣይኾነን ኣገልገሊ መጽእ እዚ ጎይታ እዚ ተናጊሩኒ ይብል ይቕጽል ኔክስት ዊክ ድማ ካሊእ ኣገልጋይ መጽእ ነቲ ማይ ይገብረሉ ሓድሽ ይጅምር እታ ቸርች ኣይተቐጽልን እያ ኮፍ ኢልካ ምንባብ ኮፍ ኢልካ ምጽናዕ ኮፍ ኢልካ ምቕጻል ከይ ድማ ኔክስት ዊክ ክንምለስ ኢና ኢልካ ድማ ምቕጻል እዚ ስራሕ ዝሓትት ነገር እዩ እወ ይርዳእኒ ብዙሓት ፓስተራታት ኒዮነ ጆክን ብል ክንጎይ ሚኒስትሪ ሰብኡት ገዛ ገለ ክንብል ኣይምቸውን እዩ ግን ተጀሚርናያ ግን በረኸት ኣለዎ ኢለ ዝሓስባኒ ኣብ እታ ስብከት ንታ ባይብል ስተዲ ተጠናኽር እታ ባይብል ስተዲ ንታ ስብከት ተጠናኽር እቲ ጉባኤና እቲ ነገልግሎ ህዝብ ቀሊል ማለት ደስ ዝብል ህዝብ እዩ ዝተማሕረ ህዝብ እዩ ኣብታ ፑልፒት ኮይንካስ ከምዚ ዝመጽዓልካ ድዩ ዝበሃል ከተብል ኣይተኽእልን ኢኻ ተረዲኻኒ ዶ ግን ብፈቃድ ኣምላኽ ክትቅድሞም ከተገልግሎም ክትዘጋጀው እዩ ዘድሊ እሞ ኣነ ኮምፕሊመንት ክገብር የርእዮ እምበር ኮንፍሊክት ኣይገብር ሪዳንደንት ኣይኸውን እዩ ሕጂ ኣብ ኮንግሪጌሽንና ግብረ ሐዋርያት እንታይ እዩ ተይልካ በቃ ብዙሓት ከምዚ ተፈትፊቱ ከምቲ ምገቦስ ከምኡ ዘሎ ማለት እዩ እታ ዌንስዴይ ለየት ትብል እያ ከምዚ ዲቮሽናል እያ ቃል ኣምላኽ ኣለዋ ጸሎት ኣለዋ ወርሺፕ ኣለዋ እሞ እሳ ድማ ኦፖርቹኒቲ ትህበና ማለት እዩ ንምቕጻል ፍልይቲ እያ
every Friday ናይ ጸሎት ኣሎ ካብ 8 p.m. ስጋብ midnight ንጸልይ በሓንሳብ ይመጹ ብዙሓት ይመጹ ጸሎት ይመጹ እሞ እሳ ድማ ካሊ አገልግሎት አላትና ማለት ነው አጂ ሰንበት ምን ይድሰብህ ሰንበት ፓስተር እንደሻው ይሰብህ እሱ ተይሎ ድማ አኔ ይሰብህ ግን እሱ ተሎ ይቀጽል በቃ እሱ እቲ ኮንግሪጌሽን ውን ከመገረ ከም ነግረካ ተቀብሉ ወሎ ደስ ይዝብሎ ሐሴት ይዝገበር ንበል አብ ሰንበት ሓደ ሰንበት ክንደይ ሰብይከብ አብ ተሽፍት አለኩም አብ ቤተክርስቲያን ክንደይ ይኾን ምእመንኩም ምስ ቆልኡት ያንግ አዳልት ኩሎም ሓደ ሺህ ገለሰብ ይመጽእ ይያስብ ብታ ክልተ ሺህ ቆልኡት ጭምር ማለት እዩ ቶም ዓበይቲ ብናይ አምሓርኛ ክንደይ ይኸውን ዳርጋ 600 ይኸብለካ 600 ይኸውን ሰብ አለ ሕጂ ካብዚ አቶምሲ ንምንታይ ሓቲተካ ቁጽሪ ካልኦት ክኽፈር እዩ ፓስተር ጥራይ እንድሕር ሰብስ ናይ ካልኦት ጸጋኸ አቤሎ ዳኒ ta ፍሬ ta አገልግሎት ta ስጦታ ፑልፒት ጥራይ አይኮነትን ህይወት ያይዝብል ቢግያ ta ስኮፓስ ቢግዩ እንደውም አኔ ከይጋይጋ ይምበር ta ፑልፒት ሊሚት ተገብራ ነታ ህይወት ሀረ እንታይ ማለት እዩ አሎ ዘገልግሉ አሎ ብዙሃት ካባና ዝበልጹ ዊዝደም ዘለዎም አሎ ግን እቲ ፍሬውም ዝተፈተነሉ ቦታስ እታ ፑልፒት አይሆነትን እታ ንችግረሉስ ንትሰብ አታ ፑልፒት ከይ ዘይወፀ ሰብ ፍሬ ብሉን ኢና ንብል ኦር አይወፀን ኢና ንብል እሞ ግን ብዙሓት ከምዚ ናይ ቤተክርስቲያን ክትርኢ ከለኻ ብዙሓት እቲ ፓስተር ፑልፒት ዘሎ እቲ ቤተክርስቲያን ግን እቲ ፍሬ ይርግግ ኢሉ ይኸተርኢ ሓቂ ዝብለካ በቃ ዘገልግሉሉ ዝዝምሩሉ ካውንስል ዝገብሩሉ ዝሕግዙሉ ሞ እታ ፑልፒት ቀዳማያ ግና the only blessings I mean the only evidence አይሆነትን ክብለካ ደለየ ሞ እታ ኩልሻ ፋተገልስ አይወፀን ሕጂ አገልጋይ ይመጽ ካብ ቸርችና አሎ አቦታት አሎ አገልገልቲ ለው ኮፊሎም ይማሃሩ በደስታ ይማሃሩ ደስ ይሉዎም ይማሃሩ ግዜ ሐውን ከሎ ከገልግሉ ከሎ ድማ ይወጹ ግን እታ ኖርም ክብላዶ እታ ዝተለምደት ግን ኮፊልና ይነኹልና እንማሃር ግና እታ አገልግሎት አይወፀን ጸጋ አይወፀን ተደብቆ ገለ ንብሎ ነገርስ ሱፐርፊሻል ኢለ ዝሐስባ ማለት እዩ ኦኬ ሓደ ነገር ክትብለኒ ክትሕሊኻ ሰሓታ ቦታ ስለ ዘለኻ አይበልካን ግን እታ በረኸት ግን ካብታ ትበልጽ አኔ ብዙሓት አሎ ዝሪኦም በቃ ብዙሓት ፍሬ ዘፍርሑ አሎ ብደስታ ማለት እዩ ግን አፑልፒት ዘይወጹ ንሳውንኩ ኮፊል ከይኻ ደስ ዝብለኒ በጣም ደስ ዝብለኒ ሓቂ ዝብለካ በቃ ናይ ሓቂ ካልኻ እቲ ፑልፒት አይኮነን መዕበይ ቦታ አገልግሎትና ሳቁ ይውሰን ካልእ ቦታ ብዙሕ አገልግሎት አሉ ግን ኣብቲ ናይ ረቡዕኸ ክምህሩ ኩሉም ሰብ አሎ ብዙሓት አሎ ዘገልግሉ አገልገልቲ ፓስተራታት አሎ ካብ ካልእ ቦታ ፓስተራታት ዝነበሩ መንስያት አሎ ሞ ናይ ጸሎት ፕሮግራም አሎ ባይብል ስተዲ ግሩፕ አሎ ንሁሉ የገልግሉ ማለት እዩ አኔ ዝራእየኒ ነገር እታ ፕሬሲደንስ ትበሃል ሴት ስለዝሆነት ብደስታ በሚውቹዋል ፍቅሪ ዘለዋ ኩላና እንዳቀጸልና ኢና ግን በብዙሕ ቻሌንጅ መጽያ ግን ጸሎተይ ናትና ቸርች ጥሬክ ሆነስ ካልኦቱን ከምኡ ኸጽሉ እታ በርደን ራእዮ ፓስተር የገልግል አብልቦ አሉ ሓደ ነገር ክብለካ ይመጽሎም የገልግል በቃ ዝበዛሕ ሰለስተ ሰንበት የገልግል ክብለካ ዳር ሓደ ሰብ ያቱ ድማ ታ ድምንሽ ተኸውን ታ ዝጀመረ ተረዲሃኒ ነው ግን ከጽል ክሰርሕ ካልኦት ይመጹ እንታይ ብልዎ ፓስተር ካብ ሐሙስ ጀሚርካ ገዛኻ ሁን ኦፊስካ ተዘጋጀው ንሰንበት ክንጽሊና ኒዮነጆ ክንብሊና ኢሎም ፓስተር ይመጽስ ሰንበት ናይ ጎይታ ባሪያ አንበሳ ሆይኑ
ترديخاني له يقصل كم زين دابلا قلنا توم باستراتات تا ويكند درين غيرنا يوم كما إلوم يوم بولبيت زوزو تقدم يسرا كما حوالات كم زبلوا كلام لحن صلوتن ليفتاك كجبر الله نأنا مجبر دماغن عبت دقفو يدليهم إلى حسب كم زبل كاي روبو على زجلجلو بايبل ستدي على زجلجلو تتسجعن كوز تريو عملته ቤተክርስቲያንኩም حق ለዋ ኦርብ ፍሊዝ በለነ ገራት አለዋ ካብካለ ስለዚህ እድማ ክንዛራረብ ምናልባት ካፕትናትኩም ገለኽን ማህሪ ነው ገለዱሰን አቀዋን ገለሉናትኩም አሳባ ወላ ኮንፈረንስ አብ ኮንፈረንስ ፍሪድ በለ ካይዳ አይደለኩም ከመይኩም አካይዳት ነው ኮንፈረንስ አመት ሓደ ኮንፈረንስ ያዘላ በቃ ኮንፈረንስ የለውም ናይ ኮንፈረንስ ሓደ ሽግር እንታዩ كتوم عدلت 3 ساعات 4 ساعات كوفيلوم كونفرنس ندبلو قولوت ما كم دي اب تلفزيون كبلكا ابو هينوم نقدفهم زي فيرهون بكا تا اقلقلتي بوستر زمراي تسبح فولنتير سكيورتي كله نقر ابي الناس انرجي ابو جينا بكا ريجويس كنا نودا مالتايو ግን ከምዚ ናይ ዊኬንድ ሆይኑ ስጋብ ሰዓት 10 ሓደ ሚድናይት ዝኸይድ ኮንፈረንስ ግን አይንከበረን ኢና አኔ ብጸጋ ያምኔ በአገልግሎት ያምኔ ግና ድሬን ፐርፐስ ከተውጻካ ይርኤለሁ ካፕላን ከተውጻካ ካፕት ቪዥን ከተውጻካ ይርኤለሁ ንምንታይ ከምዚ ለካ قولوت ميشن فيلد هذا فيديو كنسرح هنا بقولوت ات كونغريجيشن قال لي مسيو زماره مسيو 6 ساعات 5 ساعات نو ويكند كحمص جميركا تبلكا توم قولوتنا نقتلو مينا زلنا بزعبا سنبت زلو كامردا قد محجي خزار بنخلها تا سنبت ازيا فليتيا بتعامي فليتيا سيريس يكون تريوا هو ايش نقرا اوكي هذا ابا انت مزبلو ابا حلالو او تشرش سنبت راي هونن تشرش حقيو اتا سنبت كن اتا كوميونيتي تا اكليشيا نسبسبلا نبللا هو فوكس يدليايو ورشيب the preaching gathering كل ነገር ፕላንክ ግበራለዋ አኔ ከምዛናይ ስፒራል አምሽ ጦር ቀስቲ ታናይ ከማ ታሰንበት ከማ ይዘሪያ ፔኔትሬት ተከበር ታዓቱ አንዲስታንሊ ዝባሃል ተፈልጦ ይኸና ሊደርሺፕ ዲፔንድ ዋይድ ዝብል መጽሐፍ ሲጽፉሎ ብዛዕባ ሰንበት ንሰንበት ፎከስ ክንገብረላ ክንሰርሐላ ብዛዕባ ነዚና ንወርሺፕ ንጥንቀቅ ንመዝሙር ንዝማሪ ንሙዚቃ ንስብከት ንሁሉ ንታሰንበትስ أنا كم performance አይደለም ዝብለካ ዘለኹ ግና እታ ፎከስ ኮይናስ ካላም ላክ ህብረት ጸሎት ዘለዋስ ከምዚ ቀዳም ምሸት ደውልካስ ዋ ፕሮግራም ራ ገለት ብሎ ነገር አይሆነን መንዩ ዘመጽ ብሎ ነገር ከሆነስ ፕላን ተገብሮ ነገር ያ ትፍሬድማ አለው ማለት ነው በሰዓቲና ንጀምር በሰዓቲና ንውድ ሕጂ በታት ሰዓት በቃ ተገዛ ናትኩም ናትና ተገዛ ክትቀምሉ ትግሉ ኦኬ ስለዚህ አንዴ ሰዓትኩም ልክ ሰዓት 9 ተጀምራ 10 فرعان تودا حتى 10 حدا فرعان جميره حدا لك تودا انتاي يخو بسرعه تجبركم تجمروا ندغبركم انتاي بلان يجبر تو ورشيب حفنا ورك بلكا قرب تخيدو 35 دقيقه كتملكت تماستوقع كله بلانينا نقبرو تا ديد تايم دا تبحال يلان تا ديد تايم منيو زواتس انتايو قال زبحال نقر بزو فلوتيو بكله نقر فلوتيو تقصل مالتيو هجون كملس عبتون قولوت كملس دلي نتون قولوتم نحسب لهم نتو بروجرام نحسب لهم زجر مكان نقر بزحات يمسوا اب تشرش و بكا بساعات جميركم بساعاتكم تتشرسوا يبلونا أنا كم بلاسينج زريو حدا جزيالو زحلف زحيد جن كان زي كم أوتريجاس كوينوس التسرفيس أي بلاشوني